اسلام آباد ۾ يوم پاڪستان جي پريڊ ۾ دفاعي ۽ فوجي طاقت جو ڀرپور مظاهرو ڪيو ويو. هوائي فوج جي سربراهه جي قيادت ۾ فلائي پاسٽ جو مظاهرو ڪيو ويو. ٽينڪن ۽ توپخانن تي ٻڌل دستن سلامي ڏني. چئني صوبن جي ثقافت پيش ڪئي وئي. يوم پاڪستان جي پريڊ دوران دفاعي ۽ فوجي طاقت جو ڀرپور مظاهرو ڪيو ويو. قومي جهنڊي کي 21 توپن جي سلامي ڏني وئي. اسلام آباد جي شڪر پڙيان گرائونڊ ۾ يوم پاڪستان جي پريڊ جي پروقار تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ ملڪ جي سمورن علائقن جي ثقافت جا رنگ نکريل رهيا. چئني صوبن، گلگت بلتستان ۽ آزاد ڪشمير جي وفدن ڀرپور شرڪت ڪئي. تقريب ۾ صدر doctor Arif Alvi, chairman joint chiefs of staff committee general Nadeem Raza, army chief general Qamar Javed Bajwa, بچاء واري وزير پرويز خٽڪ سميت سول، فوجي قيادت ۽ پرڏيهي شخصيتن شرڪت ڪئي. جڏهن ته وزيراعظم عمران خان ڪورونا ۾ مبتلا هئڻ سبب شريڪ نه ٿيو. صدر مملڪت عارف علوي صدارتي پروٽوڪول ۾ پهچي پريڊ جو معائنو ڪيو، جنهن بعد قومي ترانو وڄائي پاڪ فوج جي چاڪ ۽ چست دستن سلامي ڏني. تقريب دوران پاڪ فضائيه جي سربراهه air chief marshal Zaheer Ahmed Babar جي قيادت ۾ فضائيه ۽ پاڪ بحريه جي جهازن شاندار فلائي پاسٽ جو مظاهرو ڪيو ۽ صدر کي سلامي پڻ پيش ڪئي. فوجي پريڊ ۾ ترڪي جي فضائيه دستي طرفان شاندار ڪرتب جو مظاهرو ڪيو. دل دل پاڪستان جان جان پاڪستان چئي پاڪستانين جا دل کٽي ورتا. ترڪ مهتر ملٽري بينڊ جي خصوصي پرفارمنس ڪئي، سلطنت عثمانيه دور جي روايتي جنگي ڌن وڄائي وئي. بحرين، فلسطين، عراق ۽ سري لنڪا جي پيرا ٽروپرز به خصوصي شرڪت ڪئي.